салому алайкум бинандаҳои гиромӣ. Барномаи иттилоотии ахбор аст аз телевизиони Тоҷикистон. با مقصد احیای عنعنه‌های ملی و عمومی گردانیدن سنت‌های بهترین نانپزی نیاگان، ترغیب احترام به نان و هنر نانپزی، نمایش پختن نوع‌های گوناگون نان منطقه‌های مملکت، هوسمندکنی شهروندان برای صرفه‌کارانه و ماهرانه پختن نوع‌های گوناگون نان منطقه‌های جمهوری در شهر دوشنبه آزمون نان و محصولات نانی تحت عنوان نان شدم شایسته هر خان شدم برگزار گردید. گزارش خبرنگاران ما. در باغ فرهنگ و فراغتی به نام ابوالقاسم فردوسی با تشبث مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه دور شهری آزمون نان و محصولات نانی تحت عنوان نان شدم شایسته هر خان شدم برگزار گردید. در آن غالبان دور اول آزمون 4 ناحیه شهر در سطح محله، شهرک و ناحیه اشتراک نموده بهترین انواع نان و محصولات نانی را پیشکش اشتراکچیان و تماشابینان نمودند. هدف اساسی برگزاری آزمون نان و محصولات نانی از احیای عنعنه‌های ملی و عمومی گرداندن سنت‌های بهترین نانپزی نیاگان، ترغیب احترام به نان، دهقان و هنر نانپزی، نمایش پختن نوع‌های گوناگون نان منطقه‌های کشور، هوسمندکنی شهروندان برای صرفه‌کارانه و ماهرانه پختن نوع‌های گوناگون نان منطقه‌های جمهوری به نسل‌های آینده میراث گذاشتن طرز و اصول پختن نان‌های گوناگون ملی، هرچی بیشتر احیا و ترغیب و تشویق کردن نمودهای نان عبارت میباشد. آزمون در 3 دور اول در دایره محله، دهات و شهرک، دور دوم در سطح شهر، ناحیه و ولایت و دور سوم آن در سطح جمهوری گذرانیده می شود. برای معین کردن غالب آزمون سن و سال از 18 بالا مقرر گردیده اشتراک مردان و زنان محدود کرده نمی شود. ضمن معین کردن غالبان به صفت نان و محصولات نان ملی و آرایش آن با محصولات گوناگون و دیگر شرط‌ها دقت مخصوص داده می شود. غالبان آزمون نان و محصولات نانی تحت عنوان نان شدم شایسته هر خان شدم با دیپلم‌های درجه 1، 2 و 3 و تشبثکاران و راهبران تشکیلات و مؤسسه‌هایی که در آن فعالانه اشتراک نمودند با افتخارنامه و سپاسنامه سرفراز گردانده می شود. اهل‌دین نورانی قدم نورعلی برای برنامه اخبار. امروز بخشیده به سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی در باغ کوروش کبیر فستیوال یخماس و آبهای تشنه‌شکن دایر گردید. هدف برگزاری فستیوال مذکور دستگیری نمودن کارخانه‌های استحصال کننده وطنی، ترغیب محصولات ملی و معرفی مکان‌های سیاحی پایتخت مملکت شهر دوشنبه میباشد. ادامه موضوع در گزارش محمد مومنزاده و علیشیر نگمتов. با مقصد اجرای دستور و سفارش‌های رهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان و در دایره برگزاری فستیوال، نمایش عید و آزمون‌های عنعنه و هنرهای مردمی در جمهوری تاجیکستان برای سالهای 2019-2021 در باغ کوروش کبیر فستیوال یخماس و آبهای تشنه‌شکن دایر گردید که در آن یک قطار کارخانه‌های استحصالی یخماس و آبهای شفابخش از ولایت‌های سوغد و ختلان، ولایت بدخشان، ناحیه‌های تابع جمهوری و شهر دوشنبه نوع‌های گوناگون محصولات استحصال نموده خود را پیشنهاد ساکنان و مهمانان پایتخت نمودند. مهمانان و ساکنان پایتخت در فستیوال امکان پیدا کردند که از یخماس‌های دوست‌داشته خود و آب‌های شفابخش کشور استعمال نمایند. مقصد از برگزاری چاره‌بینی مذکور اگر از یک جانب معرفی محصولات داخلی و جلب سیاحان باشد، از جانب دیگر امکان فراهم می‌آورد که استحصال خودی افزایش داده شده رقابت پذیر بودن خود را در برابر محصولاتی که از خارج وارد می‌گردد نمایش دهند. در آینده کوشش به خرج می‌دهیم که محصولات بهتر، محصولات خوبتر برای هموطنان، برای وطن خود استحصال نماییم. استحصال کنندگان وطنی به این فستیوال بهترین محصولات خود را پیشنهاد نمودند. ساکنان و مهمانان پایتخت با خوشحالی از این فستیوال جالب دیدن نموده با خریداری از این محصولات خود و فرزندانشان لذت بردند. در دایره این چاره‌بینی همچنین آزمون بهترین ها برگزار گردید که هیئت حکمان به آنها مقام معین گردیده را وابسته به فعالیت، صفت محصولات و سرخریدار بودن آنها تقدیم نمودند. در آخر به غالبان آزمون سرتیفیکات و تحفه‌های خاطره‌ای سپرده شد. در ناحیه لخش توسط اقدام‌های دسته‌جمعانه راه‌های محلی مرحله به مرحله تعمیر و نوسازی گردیده مشکلاتی در این سمت جای داشته برطرف کرده می‌شوند. ساکنان جماعت دهات مکسوی ناحیه به حشر برآمده زیاده از 4 کیلومتر راه ماشینگرد جماعت را تعمیر و سنگفرش نمودند. نوریدین قربان و بهرالدین اسمانیدین از روند کارهای آبادانی از ناحیه لخش گزارش می‌دهند.
ساکنان اظهار می‌دارند که همساله با سبب بارشات راه‌های محلی خراب گردیده در این سمت رانندگان به مشکلی روبرو می‌شوند. با این مقصد ساکنان جماعت دهات مکسو به حشر برآمده راه ماشینگرد را تعمیر و نوسازی و سنگفرش کرده ایستادند. راه تعمیر طلب با سهم خود ساکنان سنگفرش کرده شده برای رفت و آمد نقلیات شرایط مساعد فراهم آورده می‌شود. همین راهی که ما آن کار کرده ایستادیم این راه بین دو جماعت کلانترینی همین ناحیه میباشد که جماعت لخش و جماعت مکسو که در مسافه 13 کیلومتر همین طول کشیدگی است. ما هر سال با تشبث مقامات اجرایی حکومت دولتی ناحیه دستگیری تکنیک‌های وزارت نقلیات همین راه را هر سال 2 بار 3 بار پورا تعمیر میکنیم. اهالی مبلغی برای گذراندن معرکه‌های عزاداری جمع کرده خویش را در کارهای آبادانی مخصوصا تعمیر و نوسازی کردن راه‌ها صرف میکنند. عین زمان ساکنان کارهای آبادانی سنگفرش کردن راه و تخت و هموار کردن آن را با استفاده از تکنیک‌های مؤسسه نگهداری راه‌های منطقه لخش وسعت میبخشند. دسترسی داشتن ساکنان با تکنیک‌های راهسازی بود که امروز در تعمیر و سنگفرش کردن راه‌های تعمیر طلب محلی سهمگذاری میکنند. تشبث‌های سازنده ساکنان قابل دستگیری بوده از تعمیر برآوردن راه‌های ولنگار بر رفت و آمد به مشکلی رانندگان و مسافران مساعدت می‌کند. همه روزه توسط راه‌های محلی نقلیات زیادی بارکش و سبک‌رو رفت و آمد می‌کنند. در آینده در دایره وسعت بخشیدن کارهای سازندگی از جانب مقامات اجرایی حکومت دولتی ناحیه لخش در همکاری با ساکنان تشبثکار برای در سطح بلند پیشواز گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در دیگر جماعت دهات ناحیه راه‌های محلی تعمیر و نوسازی گردیده بر رشد دهات اعتبار جدی ظاهر می‌گردد. نوریدین قربان، بهرالدین اسمانی‌دین، فیروزی موسی از ناحیه لخش برای برنامه اخبار. حکومت جمهوری تاجیکستان با مقصد فراهم آوردن فضای مساعد صاحبکاری در ساحه کشاورزی چاره‌های ضروری می‌اندیشد که کارکرد محصولات خودی یک بخش این کار است. زیرا تامین امنیت عضوقواری مملکت از تقویت ساحه کشاورزی وابستگی دارد و از همه مهم از 3/2 حصه شغل اهالی را تامین می‌نماید. گزارش خبرنگاران ما از شماره عمومی کارخانه‌های خرد و بزرگی به استحصال روغن مشغول بوده، 7 تای آنها با تکنولوژی پیشقدمی کارکرد چگید فعالیت می‌کنند. اقتدار عمومی کارخانه‌های جمهوری به کارکرد 700,000 تن چگید برابر است که آنها می‌توانند در یک سال 80,000 تن روغن رستنی استحصال نمایند. حالا با سبب نرسیدن اشیاء خام یعنی چگید، کارخانه‌های در این سمت فعالیت کننده موقتاً از فعالیت باز مانده‌اند. 59 کارخانه صنعتی که به استحصال روغن مشغولند در 6 ماه اول از 1,000 تن روغن استحصال کرده شد. در سمت استحصال و تامین روغن بسیارتر این از حساب واردات تامین کرده می شود. سال گذشته برای مثال سال گذشته در جمهوری تاجیکستان استحصال کرده شد همگی 150,000 تن چگید. از این 150,000 تن البته یک قسم را برای کارکرد تکراری برای کارکرد پخته برای کشت پخته استفاده می‌برند. از همین 130,000 تن اون با کارکرد صنعتی و برای استحصال روغن سفربر کرده شده بود. با ثمر استفاده بردن زمین‌های للمی یکی از منبع‌های اساسی استحصال محصولات کشاورزی بوده، پرورش و استحصال ذرات‌های روغنده از قبیل زغیر، معصر، آفتابپرست، کنجد و چهارمغز زمینی امکان می‌دهند که اهالی کشور با روغن استحصال وطنی تأمین باشند. امور کشاورزی همساله میدان کشتی ذرات‌های روغن دهنده را در کشور زیاد نشان می‌دهد. در نتیجه وارد و تطبیق تکنولوژی‌های معاصر در استحصالات، شماره کارخانه‌های آردبراری نیز به 41 عدد رسانیده شده، اقتدار کارکرد 2.5 میلیون تن گندم فراهم گردیده است. طبق اطلاع مسئولین ساحه، حصه گندمی وارداتی در کارخانه‌های صنعتی بیشتر بوده، کارکرد گندمی داخلی خیلی کم است. در آینده کوشش کردن در کار که عموما تمام استحصالات از اشیاء خام خودی تاجیکستان شود. اگر غله وطنی باشد باز خوبتر می شود. برای که غله وطنی باشد ارزانتر می شود که نرخش. ساحه کشاورزی کفیل تامین امنیتی عضوقواری بوده، به تطبیق ارزش‌های علمی در استحصالات نمیتوان رشد استواری آن را تامین کرد. در همین اساس حکومت جمهوری تاجیکستان با مقصد فراهم آوردن فضای مساعد صاحبکاری در ساحه کشاورزی چاره‌های ضروری می‌اندیشد که کارکرد محصولات خودی یک بخش این کار است.
садҳо гектар заминҳои пахта, беда ва боғоти деҳаи навбаҳори ҷамоати деҳоти обшорони ноҳияи Мастчоҳ аз сабаби танқисии оби полезӣ рӯ ба хушравӣ доранд. Новобаста ба муроҷиатҳои такрорӣ ба масъулони ноҳия мушкилоти хоҷагиҳо таъминот бо оби полезӣ ҳал нагардида боқӣ мондааст. Аз вазъи воқеӣ ва мушкилоти деҳқонон дар ноҳияи Мастчоҳ Маҳмуд Аҳмадзода ва Илёси Бобоҷон гузориш омода намуданд. мавзеи навбаҳори ҷамоати деҳоти обшорони ноҳияи Мастчоҳ дорои заминҳои зиёди корими обӣ буда, кишоварзоне ки дар ин минтақа ба кишту парвариши пахта, сабзавот, полезӣ, ғалладона ва беда машғуланд, заминҳои ин мавзеъро ҳосилхез арзёбӣ мекунанд ва ба гуфти онҳо солҳои гузашта ҳосили хуб ҳам ба даст меоварданд. аммо имсол як қисмате аз ин заминҳои кишоварзӣ ки тариқи канали Янтоқ 3 обиёрӣ мешаванд, аз танқиси оби полезӣ, саривақт ва дар муҳлат обиёрӣ нашудани зироатҳо, пахтаю бедаи хӯроки чорво аз инкишофу ҳосилмандӣ боз монданд ва муроҷиатҳои такрории саҳмдорону аъзои хоҷагиҳо ба масъулини ноҳия мушкилот ҳалли худро наёфтааст. хоҷагиҳои ба номи Ризқ, Давронзода, Абдуллозода, Ануширавон, Амирбеков, Абдушукур Мирзоев ва дигар хоҷагиҳои ин мавзеъ ки пахтаю беда ва дигар зироати кишоварзӣ кишту парвариш менамоянд, ҳар кадом хоҷагиҳо беш аз 10 гектар замин доранд. пахтии заминҳои хоҷагиҳои номбурда қисман шукуфта, қисми дигар ҳосил бастанд ва бисёре аз ниҳолҳои пахта аз беобӣ пажмурда шуданд. об дасат карда нашуд. дар ҳамин шимрӯз бояд пахта намешукуфт, барои он ки вай тайёр набуд барои шукуфтан. дар хоҷагии деҳқонии Давронзода ки беш аз 5 гектар пахта кишт гардидааст, то ин давраи рӯзҳои гармии фасли тобистон ва пахта як бор оби барориш ва ба таври нокифоя оби баъди озуқа дода шудаасту халос. 4 гектар майдони бедаи хоҷагӣ бошад, рӯз аз рӯз зарду хушк мешавад. аммо ями апрел пахтаро куштем, худаш баромад. ҳами коркар кардем, умдем анки якум об дост. пахта шукуфтагӣ. ҳосилнокиш кам меша. чигиташ пуш мебиёд, чиндиниш ҳам қим меша. дар хоҷагиҳои ба номи Абдуллозода ва Ануширавон Амирбеков ки бештар аз 30 гектар замини корам доранд, ҳолат аз ин ҳам бадтар аст. таври кишоварзон иброз доштанд, имсол бо паст омадани обу ҳаво, боришоти зиёди фасли баҳор чигити тухмаи нави хориҷӣ ки 7-7.5 сомонӣ харидорӣ шудаю кишт гардидааст, инкишоф наёфт ва хоҷагиҳо дубора хароҷоти зиёд намуда пунбадона кишт намуданд ва то ин давра коркард, шонакунӣ, ғизодиҳӣ гузарониданд ки ҳамаи ин заҳматҳо самар оварад. ҳар сол шартному мекунем, пешпардохт мекунем, ба умедем ки пахта мекорем, ягон чи мегирем, корбарӣ мекунем. чили тобистон, аммо ин тараф як бор об гирифтем, наметиҳанд, об наметиҳанд, намедонам айб дар куҷо бошад. чанд бори ҳукумати ноҳия шахсои масъул давай мекунад ки раве корбарӣ кунед, хуб мегӯянд, корбарӣ намекунад. заминҳои корами ин хоҷагиҳо ки тариқи канали Янтоқ 3 оби полезӣ мегирифтанд ва 3 сол пеш аз канал дар масофаи зиёда аз 2 километр хати об кашида заминҳоро обёрӣ карданд. аз сабаби набудани об дар канали Янтоқ 3 ин хати об имрӯз истифода намешавад ва ҷӯйборҳои байни хоҷагӣ ҳам хушк мебошанд. барои ҳар як гектар то ҳамин рӯз 1200-1300 сомонӣ хароҷот шуд. хароҷоте ки дар ин замин кардем, сентинер умедвор нестем дига. дар майдони 10 гектар беда дорем. ҳоли аҳволи беда сӯхта рехтагӣ аст. аз 70 хоҷагиҳои деҳқонии ин минтақа 60 хоҷагӣ барои обёрии заминҳои корами хоҷагӣ бо ассотсиатсияи истифодабарандагони оби деҳқон шартнома доранд ва мебоист ассотсиатсия дар ҳамкорӣ бо хоҷагии оби ноҳия кишоварзонро бо оби полезӣ таъмин мекард. дар 15 рӯз об зиёд шудагӣ, ҳамин биям каналҳои алаф зеркардагӣ об гирон овардан натонистанд. дар сурати об пайдо шавад, агар мо ба ино ҳатман об расонда метавонем, агар пайдо шавад. масъулини идораи беҳдошти замин ва обёрии ноҳияи Мастчоҳ мавҷуд будани мушкилоти норасоии оби полезиро тасдиқ доранд ва таври иттилоъ доданд барои омодагӣ ба мавсими соли 2019 таъмиру таҷҳизонидани пойгоҳҳои обкашӣ, тоза кардани каналу ҷӯйборҳо аз ҳисоби буҷети давлатӣ 700 000 сомонӣ ҷудо шудааст ки барои таъминоти оби полезӣ истифода намуданд. канали калони ноҳияи Мастчоҳ ба иттилои масъулин имрӯз аз об пур буда, ҳаҷми интиқоли об мисли солҳои гузашта мебошад ва таври мушоҳидаҳои мо нишон дод, як сабаби асосӣ ба нуқтаи муайян то канали Янтоқ 3 нарасидани об ин тоза набудани канал аз лоиқаи алафҳои худрӯй, саривақт чораандешӣ накардан аз ҷониби масъулини дахлдори ноҳия ва тақсимоти нодурусти об мебошад. дар ин рӯзҳои фасли тобистон дар заминҳои кишоварзии дигар шаҳру ноҳияҳо кишти такрории зироатҳо бо мақсади таъмини аҳолии кишвар бо маҳсулоти зарурӣ ҷараён дорад, вале дар ин мавзеъ ки дорои садҳо гектар замин мебошад, аз норасоии оби полезӣ рӯ ба талафёбӣ овардани ҳосил, деҳқононро ба гирифтани ҳосили баланд ва гузаронидани кишти такрорӣ ноумед кардааст.
ба ҳисоби деҳқонони пахтакори ноҳияи Масчо дар ин мавзеъ ҳар як ниҳоли пахта аз 30 то 40 кӯрак бояд бандад. Аммо тавре ки мо ба вазъу ҳолати нашунамои имрӯзии пахта дар ин хоҷагии Анӯширавон шинос шудем, ҳар як ниҳоли пахта аз 2 то 5 кӯрак бастааст ки ин ба ин деҳқонони ин мавзеъ ба ҷои фоида зарар меоварад. پس سوالی پاسخ می‌خواهد که تا به این حد رسیدن حالت چاره‌اندیشی نشد در آینده اصلاح می‌شود و یا همین گونه دوام یافته این موضوع به بیابان تبدیل می‌یابد. محمود احمدزاده، الیاس باباجان، ناحیه مسچاه برای برنامه اخبار. дар ноҳияи восеъ айни ҳол зиёда аз 3000 хоҷагии деҳқонию инфиродӣ мавҷуд аст ки онҳо асосан ба пахтакорию сабзавотпарварӣ машғул мебошанд. Бо истифода аз таҷрибаи пешқадам ва риояи қоидаҳои агротехникӣ, хоҷагидорон кӯшиш менамоянд то ҳосили баланд ба даст оварда дар таъмини бозори истеъмолӣ бо маҳсулоти кишоварзӣ саҳм гузоранд. Гузориш аз ноҳияи восеъ. дар татбиқи амалии сиёсати кишоварзии мамлакат дар ин самт дастовардҳо назаррасанд. ташкили хоҷагиҳои деҳқонӣ, кооперативҳои истеҳсолӣ, ҷудо гардидани қитъаҳои алоҳида барои кишту парвариши зироатҳои гуногуни кишоварзӣ имкон дод ки сатҳи зисти мардум беҳтар гардад. дар ин самт саҳми хоҷагии деҳқонии шӯҳрати ноҳияи восеъ назаррас аст. хоҷагии мазкур дорои 30 гектар замин буда ҳар сол аз ҳисоби кишти пахта даромади хуби иқтисодӣ мегирад. айни ҳол пахта нашунамош нағз мебошад аз ҳар ниҳол 25-30 кӯрак нишон медиҳад ки мо боварӣ комил дорем ки аз 30-40 сентр пахта сентри ҳосил ба даст мегиранд. навъи пахтаи сафар мебошад ки мувофиқи иқлим тобовар мебошад. бо зиёд шудани истеҳсоли сабзавот аз бисёр ҷиҳат гузаштан ба шаклҳои нави хоҷагидорӣ мусоидат мекунад. аъзои хоҷагии деҳқонии шӯҳрат дар ин самт низ ҳар сол ба натиҷаҳои назаррас ноил мегарданд. ҳоло дар тамоми бахшҳои кишоварзии ноҳия кор тибқи нақша идома дошта, хоҷагидорон кӯшиш менамоянд ки дар таъмини амнияти озуқавории мамлакат саҳми худро гузоранд. ҳикматлоҳ ҳусейнзода, зоҳиролимӣ, ноҳияи восеъи вилояти Хатлон, ахбор. бинандаҳои гиромӣ, ин буд нашри навбатии барномаи тиловати ахбор. Тан сиҳату хонобод бошед.